pratique du pouvoir mafieux et assassin. Et c'est qui qui brûle et bien cité tout. Il brûle tout une couleur de narrat contre tel tout un acte contre l'oubli. Il a que les actions anti-guerre. Il a que tout leur site. Il a qu'à tout ça où est-ce. Dis à l'Tamlat, tu mourras le Kbayer. Dis à l'Tamlat, tu mourras le Tzairé de Matin. Mohamed Ouharoun Assam, nous sommes ici mis sedeb. Nous sommes ici mis sedeb. Et mes rassagines, nous sommes ici stade. Et nous sommes ici mis sedeb. Et nous sommes ici mis sedeb. Mais aussi le concepteur. Et nous sommes ici mis sedeb. Et nous sommes ici mis sedeb. Et Mohamed Ouharoun, dis à l'Tamlat. Et nous sommes ici mis sedeb. أما لقيك قفون ناقي تمونا كويت إتمناظين إستيسين سومتا لا شارة ديني ركوني أن كملي لك أن كملا منو كوي ذا كوك يغد نجرني من زام إيوا كنت ما زيغت أتيلي توز لا تغنى وتنصيف أغسي تشكينا لا ما كشين بوت في القسي دفتان داك نور كيرقلتن غروة كو كيرقان غروة كو سغلطان دير كازني كموتان دير كازني كنوغان دير كازني كان ترويعين سن فكان تزمرتن سن فكان تلاغن سن فكان تيرانسون ايوا كنا سان تمازيغ تاتيدير ايوا كنا سان تمازيغ اتيدير دونك لو كريسوس كامون غرفان لا ولاية لا بيبين في كايات ادن في كتادر انطلاقا بور فينونسي لي بروجي ايوا كنا نكس اغبار كويت في القديش ايديجا محمد هارون اسيبات لي بوت دو لا بيسون توبال بور دي بروجي اميد كيوين اميد واش ولتي ساكلاردا ايوا كنا ادن في كتادر انطلاقا بور فينونسي دي بروجي بور ايديتي بور ايكرير سور ليستوار سور اين دي تشاكويز محمد هارون دونك كامل محمد هارون دانا كيان دازاري سار المطفر تنمير ويعطيكم الصحة.